حسيني، أن الزمان علوي أو رضوي، أن الزمان سجادي أو صادقي، أي منهما؟ وهذا الذي مع الأسف الشديد أن حوزاتنا أو عموم حوزاتنا العلمية تلتفت إلى هذا أو لا تلتفت، والناس حائرين مولانا ماذا لا يعلم، لا يعلمون يقومون بدور الحسين لو يقومون بدور من؟ بدور الحسن، يعارضون إلى الموت لو يسكتون، أي منهم؟ هذه وظيفة من؟ بيني وبين الله الماء طاهر ومطهر، ما يحتاج لفقيه مولانا، أعطيه للحمال لم يعرف الماء طاهر ومطهر، ما يحتاج 70 سنة حوزات علمية، الماء طاهر ومطهر، ما يحتاج أنه المرأة إذا مات زوجها لها الثمن أو لها الربع، هذا يحتاج 70 سنة بحث في الحوزات العلمية. الذي يحتاج بحث ما هو؟ أن تشخص الموضوع أن هذا الظرف حسني علوي زهرائي، لأنه سلام الله عليها الزهراء قامت موقفها، هذا موقف، موقف الزهراء موقف ماذا؟ موقف فاطمي. أنا الآن لابد أقوم بالموقف الفاطمي وبالموقف العلوي، ياهو من هين ظروفنا ياهي، الموقف الفاطمي والموقف العلوي.